رب آہدے، ومن کل شیء خلقنا زوجین۔ اللہ فرمیندے، ہکوڑی ذات تاں میݙی ہے، ٻیا یکیاں کوں میں جوڑا جوڑا بݨائے۔ اللہ فرمیندے، جے اندھارا بݨائیم تاں سوجھلا بݨائیم۔ توجہ کریسو، جے ݙینہہ بݨائیم تاں رات بݨائیم۔ فرمایا، جے کوڑا بݨائیم تاں مٹھا ای بݨائیم۔ رب آہدے، جے سڑݨ والے بݨائیم تاں ٹھرݨ والے بݨائیم۔ جے نبی دے سلام پڑھݨ والے بݨائیم تاں روکݨ والے بݨائیم۔ جے میلاد مناوݨ والے بݨائیم تاں ول میلاد روکݨ والے۔ اچھا، بندیاں آکھیا، مولا، انہاں کوں نہ بݨاویں ہا۔ بھئی توجہ کرو، اللہ، اے جتنے گستاخ بے ادب ہن، نہ بݨیندا۔ رب آہدے، سیاݨے تھیوو، انہاں دا بݨاوݨ تاں ضروری ہے، اے تاں ضروری۔ مولا، او کیوں؟ اللہ فرمیندے، جے میں گستاخاں کوں، بے ادباں کوں نہ بݨیندا، عاشقاں کوں جوش کون ݙیویندا؟ انہاں عاشقاں کوں جذبہ کون ݙیویندا؟ میں ہی واسطے بݨائیم۔ اے جتنے جلسن، بے ادبی کریسن، گستاخی کریسن، عاشق محبت اچ آ کے اتنے قدم اڳوں ودھیسن۔ خدا دی قسم ہے، آکھو اے محبت ہے، عقیدت ہے۔ کوئی جلسہ کرے چودھری دی خاطر، ملک دی خاطر، امیر وزیر دی خاطر، اے محفل بݨائی ٻیٹھے مدینے والے نبی دی خاطر۔ اور میں آہداں رات کوں تساں جتنے آئے ٻیٹھے ہو، نبی دی محبت اچ آئے وے، اے ذہن بݨاؤ، اڄ توں آیا ٻیٹھیں، جݙݨ کل تیݙا منجا جنازہ چویا، اڄݨ جنازہ قبرستان دے ٻاہروں ہوسی، میلاد والا نبی پہلے انتظار ٻیٹھا کرے۔ اڄݨ جنازہ نہیں آیا، میݙا نبی انتظار کریسی، کیونکہ نبی سئیں دی غمخواری توں صدقے، غم گساری توں صدقے، وفاداری توں صدقے، ذرا مل کے آکھو، میلاد والے نبی دی لجپالی توں صدقے۔